قبر جڑا سوال تھی میں قبر جڑا سوال امام بخاری لکھے بخاری شریف وچ آپ فرمائیں سوال ہی کوئی تھی سبحان اللہ سبحان اللہ امام بخاری لکھے ہی کو سوال باقی امام مسلم باقی امام ترمذی باقی جتنے کتاباں ابن ماجہ نسائی ابو داؤد سارے لکھے ترے سوال حسن اترے سوال بھی حق ہیں امام بخاری لکھے ہی کو سوال انہاں فرمائے گال مکڑی ہی کے سوال سبحان اللہ سبحان اللہ سوال تے گال مک بننی ہے باقی آئمہ کرام نے لکھے ترے سوال حسن پہلا اسی من ربو کا تیرا رب کون ہے یہ جواب صحیح دیتے یا غلط ان دے نہ جزا ہے نہ سزا ہے دوسرا سوال ہے ماتینوں کا جواب دیتے صحیح یا غلط ان دے نہ سزا ہے نہ جزا ہے توجہ کرو سبحان اللہ آخری سوال ہے مین آف دی پوائنٹ جو ہے آخری جڑا سوال ہے امام بخاری لکھے ہی کو سوال ہو سی ایڈو پردہ ہٹ سی نبی سامنے ہو سی ایڈو پردہ ہٹ سی کملی والا سامنے ہو سی اے فرشتے ای بندے کو اٹھا بھی لے سن میرے بندے کو اٹھا بھی لے سن تے انہیں کنو ہی کو سوال کرے سن اکثر ما کنتا تقولو عربی گرامر سمجھ دیو تا دیکھو اے تقولو سیگا کیڑا ہے اے تقیلو سنو اے تقولو اے ناکسن دسا اے جاننے انہیں کو جاننے دسا انہیں دے بارے کیا دیں نا اے ناکسن فرشتی اکسن ہاں وے قبر وے جامن والا تقولو اے جنی سامنے شخصیت کھڑیے دنیا انہیں دے بارے کیا کی دا رکھے نام ہے ہائے ہائے سنو دنیا کی آدھا میں اپنے کی آدھا میں کیا آدھا میں محمد میرے برگا ہے کیا آدھا میں محمد میرے جیسا ہے کیا آدھا میں نبی کو پتہ کہنی کیا آدھا میں نبی حاضر ناظر کہنی وہ اکل دان دھا دسا کہ حاضر ناظر کہنی تا قبر دکھاؤنا دے جے کہ نبی حاضر ناظر کہنی قبر دکھاؤنا دے فرشتے قبر دکھے کو گھلتے آنن کہ نہ دیدار تھی دے کملی والے آقا دا دیدار تھی دے آہن سن اصلا وجہ کیا ہے